بسم اللہ الرحمن الرحیم۔ سرائیکستان ڈیموکریٹک پارٹی دی مرکزی چیف کوآرڈینیٹر ہانیہ خان دی طرفوں تمام وسیب زادے کوں میرا سلام۔ جیویں کہ سب کوں بخوبی پتہ ہے کہ اساں ہر سال کوئی وی ثقافتی جیڑھا یوم ہوندے، او اساں بھرپور طریقے نال منیندے سے۔ تے ہر سال دی طرح ایں سال وی اساں 21 فروری کوں یوم، جیڑھا کہ ماں ٻولی دا ݙینہہ ہے، عالمی ݙینہہ جیڑھا ہے، ایکوں اساں بھرپور طریقے نال منیندے پئے سے، جیندے اچ ہر سال دی طرح انشاءاللہ ایں سال وی اوں کول دگنی خواتین دی تے مرداں دی، مرد حضراتاں دی نمائندگی موجود ہوسی۔ تے اے ایں چیز دا ثبوت ہوسی، منہ ٻولدا ثبوت ہوسی کہ اساں سرائیکی لوگ جیڑھے ہیسے زندہ دل قوم ہیسے۔ تے اے اساں ایں چیز دا ثبوت ݙیسوں اے ݙینہہ منا کے۔ میں تمام وسیب زادیاں کوں، وسیب زادیاں کوں اے درخواست کریندی ہاں تے انہاں کوں انوائٹ کریندی ہاں کہ تساں 21 فروری کوں، جیڑھا کہ ماں ٻولی دا ݙینہہ ہے، تساں او سبزہ زار کالونی نیئر میٹرو سٹیشن جھوک سرائیکستان۔